السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار، مان آهيان فراشا. سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. ايران ۽ آمريڪا وچ ۾ ٻيهر ڇڪتاڻ، ايران جا اردن ۾ آمريڪي اڏن مٿان بيلسٽڪ ميزائلن سان حملا، پاسدارن انقلاب چيو آهي ته هرمز ۾ ٽن آئل ٽينڪرن کي نشانو بڻائي روڪيو ويو، آمريڪي فوج پاران اردن ۾ فائر ڪيل ايراني ميزائل تباهه ڪرڻ جي دعويٰ. آمريڪي ۽ سعودي فوج پاران عراقي ويڙهاڪن مٿان حملا، ڪارروائي سعودي عرب جي تيل ذخيرن مٿان ڊرون حملن جو جواب قرار. ايران جي حمايتي گروپ حشد الشعبي جو چوڻ آهي ته سڄي عراق ۾ هيڊ ڪوارٽرن مٿان حملا ڪيا ويا، ڪيترائي ماڻهو مارجي ويا آهن. ايران جي نائب پرڏيهي وزير ڪاظم غريب آبادي چيو آهي ته عمان کي هرمز کولڻ لاء عارضي انتظام جي تجويز ڏني آهي، جنهن تحت سامونڊي ٽريفڪ ايراني پاڻين مان گذرندي، ٻئي طرف جو ڪجهه حصو ايراني حدن ۾ هوندو. ڪاظم غريب آبادي جو چوڻ آهي ته عمران جي برابر ٽرانزٽ روٽس جي تجويز رد ڪري ڇڏي آهي، جيڪڏهن عمان ايران جي تجويز رد ڪئي ته هرمز بند رهندو، هرمز ۾ ڏاکڻيون رستو اسلام آباد مفاهمتي يادداشت جي ڀڃڪڙي آهي. اسلام آباد سميت پنجاب جي مختلف علائقن ۾ طوفاني برسات، لاهور، گجرانوالا ۽ ٻين علائقن ۾ تيز وسڪارو، روڊن رستن تي پاڻي بيهجي ويو، مختلف علائقن ۾ ڪيترائي فيڊر ٽرپ، بجلي جي فراهمي معطل، موسميات کاتي پاران 31 جولاء کان 2 آگسٽ کان سنڌ ۾ برساتن جي اڳڪٿي، ڪراچي، حيدرآباد، ميرپورخاص، سکر ۽ ٻين علائقن ۾ به تيز وسڪاري جو امڪان. شاعرن جي سرتاج حضرت شاهه عبداللطيف ڀٽائيء جو 283 هون عرس شروع، گورنر سنڌ نهال هاشمي مزار تي چادر چاڙهي تقريبن جو افتتاح ڪيو. سنڌ جي ڪنڊ ڪڙڇ مان لکين پانڌيئڙا ڀٽ شاهه پهچي ويا، اڄ سگهڙ ڪچهري، گهوڙن جي ڊوڙ ۽ ملهه جا مقابلا ٿيندا، سيڪيورٽي جا سخت انتظام. انتظام. چمبڙ ويجهو چئن ٻارن جي ماء خودڪشي ڪري ڇڏي، ڳوٺ غلام حسين لنڊ ۾ عورت پاري ڪولهي جو ڪکان گهر مان لاش هٿ آيو، مبينا آپگهات ڪندڙ عورت جي مڙس چيو آهي ته ڪجهه ڏينهن اڳ چئن ورهين جي ڌيء فوت ٿي وئي هئي، جنهن بعد گهر واري پريشان رهندي هئي، صدمي ۾ هن انتهائي قدم کنيو آهي.